شادي نٿا ڪرائين، علاج ڪونهي، برادري کي منهن ڪيئن ڏيکارينداسين؟ وري ڪي وري برادرين ۾ اهو دستور آ جو لسٽ لکي ٿا موڪلين ته هي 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 شيون ڏيو، پهلي ٽي وي ڦر بيوي. بابا فرج ڏيڻي پوندئي، واشنگ مشين ڏيندين، هي ڏيندين، هوء شيء ڏيندين، اهو وڏي لسٽ لکي ٿا موڪلين. ڪيڏي ڪميڻائپ آ، ڪيڏي بي غيرتائي آهي اها، جيڪو مڙس ٿي ڪري ۽ ڏاج طلب ڪري، ڏاج طلب ڪري، اهو ڏاج مڙس کي وٺڻ، مڙس کي استعمال ڪرڻ، منهنجا دوستو مردانگي جي اها علامت ناهي، اهو ڏاج جيڪو اچي ٿو ان نياڻي جو حق آ، نياڻي کي پيء جيترو به پڄيس اوترو ڏئي سگهي ٿو، جيترو به ڏئي پنهنجي حال سارو ڏئي، قرض نه کڻي ۽ مڙس کي حق ناهي جو مطالبو ڪري ته مون کي هي هي شيء ڏاج ۾ ڏيو. منهنجا دوستو، پيء جو حق آ پنهنجي نياڻي کي جيڪا شيء ڏاج ۾ ڏئي. توهان ڳالهه سمجهي يا نه سمجهي؟ مون پنهنجي نياڻي کي ڏاج ۾ قرآن شريف ڏنو آ. مصلو به ڏنو آ. هاڻي ويو هوس استنبول ۾ سيدنا ابو ايوب انصاري رضي الله تعالٰي عنه ميزبان مصطفيٰ جي بارگاهه ۾ اتئون مون خريد ڪيو مصلو ۽ قرآن شريف ۽ رحل ۽ تسبيح ته نياڻي کي ڏاج ۾ هي ڪتاب گهر ۽ گهر وارا اهو به ڏاج ۾ ڏيانس ٿو حقوق لکيل آهن. سمجهو ٿا ته پنهنجي نياڻي توهان جي گهر مان وڃي نه مصلو کنيون وڃي، قرآن کنيون وڃي ته انهي کي ذهن ۾ هوندو ته منهنجي ابي مون کي هيء شيء تحفي ۾ ڏني آ، نماز مون کي پڙهڻي آ، قرآن مون کي پڙهڻو آ. ۽ جو ٽي وي ڏيندؤس ته اها وڃي گانا ٻڌندي ته پوء ڪجهه رحمت انهي تي ڪجهه وري توهان تي به.